بيهو هڪ منٽ، لڳي ٿو ته هتي ڪا شيء آهي. وارو ڪيو کوٽونس. هتي ٽئي ڇا ٿا ڪرن؟ ها، لڳي ٿو ڪا شيء لڌي اٿن. جادوئي چشمو! واهه واهه پنهنجي ته لئه ٿي وئي، هاڻي پاڻ زميندار ٿي وينداسين. هي چشمو پايان، ڏسون ٽرائي ڪيون. هن طرف سون پيو آ. هن طرف پئسا پيا آهن. هن طرف پئسا پيا آهن. وارو ڪيو سون واري پاسي هلو سون ٿا ڪڍون. پاڻ مالا مال ٿي وينداسي. اچو. غربت ختم ڪرڻ وارو چشمو ملي ويو. زيور هتي پيا اٿو. پوئتي ٿيو ماکي کڻڻ ڏيو. هي ته هيرا آهن. قيمتي هيرا لڳن ٿا. ها سون هتي پوريل آ پوئتي ٿي وڃو. ها ته بادشاهي سون پراڻي وقتن جو سون. مالا مال ٿي وياسي غربت پنهنجي هٽجي ويندي. ۽ هي ڏسو سون. واه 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 هاڻي ائين ڪيو پئسن جي ڪاڍ لڳون هاڻي توهان کي مان حصو ڏيندم دلجاء ڪيو هي سون ۽ زيور مان پاڻ رکندم. پئسا جيڪي نڪتا نه توهان کي اڌ اڌ ڪري ڏيندم خوش هو نه. هلو وارو ڪيو هن طرف پئسا پيا آهن اچو. يار موڳا. وري ڇا ٿيو؟ پاڻ خواب ڏسون ٿا ڪي اهو حقيقت آ. ٽرائي ڪري ٿو ڏسان. اباڙي. سور ٿيو؟ ٿيو ٿيو. نڀاڳا حقيقت آ هلو تھ پئسا کڻون. وڏي ڪا فلم هو مان سان. بيهو هتي. هي ڍگلي پٽي پئسا ڪڍو. موڳا هي ته وڏو ڪوئي ڌڙو آ. اباڙي. نڀاڳا ڪنهن جاء جا وڏا ڪي ٽوٽي او آلسي او توهان نه ٿا ڪڍو نه پئسا مان اها ڍگڙي ٽوڙي ڪري مان پئسا ٿو ڪڍان پوء روپيو ئي ڪونه ڏيندوسانو. نه نه ته ڀائيندائون ڀائيندائون پوء وارو ڪيو ٽٽي پوس. هوشياري هوشياري نڀاڳئو. هلو وارو ڪيو. ڏسان ته سهي نڀاڳو پئسا ڇڏي ويا هجن. ها هڪ روپيو ئي نه ڇڏي ويا آهن. ڪاش هي جادوئي چشمو منهنجي هٿ لڳي وڃي مان به ڪروڙ پتي ٿي ويندم. پٽو وارو ڪيو پٽو. يار موڳا هي ته سيمنٽ جو آ هٿن نه ٿوري پٽبو اهو. سيمنٽ جي ڀيڪ ۾ پئسا پيا آهن مانجي چشمي ۾ نظرن ٿا وارو ڪيو کڻوس. اهي ٽئي جاٿي وڃن ٿا ڪا نه ڪا شيء ڪڍن ٿا. ائين ڪيان هي جادوئي چشمو انهن کان خريد ڪيان الائي گهڻي ۾ ڏيندا. او ڀائو هي جادوئي چشمو آ. ها ان ۾ ڪو شڪ آ. هي ڪيترا ائٽم مان ڪڍيا آهن تون ڇو پڇين ٿو. مون کي اهو خريد ڪرڻو آ. توکي ڇو ڏيان. مانجو ننڍپڻ کان خيال هيو ته مان زميندار ٿيان لک پتي ٿيان، ڪروڙ پتي ٿيان، ارب پتي ٿيان، توکي ڇو ڏيان اهو چشمو؟ مون کي ڏي يار، مون کي به مالو مال ٿيڻو آهي. توکي مالا مال ٿيڻو آ؟ 3 لک روپيا ڀريندين جي رقم. ماڻهو ته ٽئي سروليا لڳو ٿا، ڪجهه رعايت ڪيو يار، 2 لک، 2 لک. 2 لک؟ ها، 2 لک، 2 لک. چلو ٺيڪ آ، اٿئي پئسا؟ پئسا منهنجي گهر پيا آهن. کڻي اچ، نه ته اسان هتان ٿي وينداسين گل. هاڻي ٿو کڻي اچان. هي جادو چشمو تون وڪڻين ٿو، ايڏو پاڻ خزانو ڪڍو آهي، ڇو وڪڻين ٿو تون؟ يار ان تي اعتبار ناهي نه، هي جادوئي چشمو آ، ڪنهن مهل ان جو جادو اثر ڪرڻ ڪم ڇڏي وڃي ته پوء؟ ڀلو بنگلو به ورتم. اسلام عليڪم. وعليڪم سلام جبار ڀاء ويو خير. مون کي 2 لک روپيا کپن ٿا. 2 لک؟ نه بابا اڳي ڪمي پيشي لڳي پيا پئسن جي. ائين نه ڪر ادا، سڀاڻي توهان کي موٽائي ڏيوان ٿو. يار ٽائيم سان ڏجانء. مهرباني ڪري يار مون کي ڏاڍا ڪم. سويري پيڙهي تي وڃڻو آ مينهن وٺڻي آ روڙي. آء وٺ 2 لک ٿي پر پارت ئي ٻيلي سويري ڏجانء. 2 لک روپيا هاڻي جادوئي چشمو مون کي ڏيو. ها چي هي وٺ جادوئي چشمو هاڻي تو جي حوالي ٿا ڪرون. هاڻي منهنجي ڳالهه ٻڌ هن سڄي علائقي ۾ اسان چيڪ ڪري چڪا آهيون جاتي ئي سون يا پئسا پيا آ نه اسان ڪڍي ئي آئون. هاڻي تون هليو وڃ اسٽيشن جي پرين طرف جاٿي پراڻا کنڊر آهن نه اتي وڃي جادوئي چشمو پاء اتي توکي جيترو ئي سامان پيو هوندو قيمتي پراڻي دور جو توکي ملي ويندو. اسان هلي پياسين. هاڻي جادوئي مان کي چشمو ملي ويو آهي. گهڻي جو وٺي آيو آهين؟ 2 لک رپيو. ها؟ 2 لک جو؟ هن ۾ ڪهڙي خوبي آهي جو ايتري رقم ڀري آيو آهين يار؟ هن ۾ وڏي خوبي آهي، جادوئي چشمو آهي. اڇا. هي جادوئي چشمو جيڪو به پائيندو نه، جيڪي به سون، زيور زمين ۾ پوريل هوندا، ان چشمي سان نظر ايندا. جنهن مون کي ڏنو آهي نه، انهن چيو آهي ته پراڻي ڪنهن کنڊر ۾ وڏو سون لڪيل آهي. هل ته ڳولون هلي. آهو پيو ٿي. هي هتي؟ ها. هتي خزانو آ. ڪڍ ڪڍ وارو ڪر. مبارڪ اٿئي. توکي 2 لک روپين جو چونو لڳي ويو آهي. ها. ڪڍ منهنجا 2 لک روپيا ڪڍ. ڪڍ، هي چشمو وٺي آيو آهيان. چشمو. زهريلا، ڀتر، اهو ٿو شيطاني کوپڙي جو ڪمال. 200 روپين ۾ ريڙهي تان چشمو ورتم ۽ 2 لک روپين ۾ وڪڻي ڇڏيم. ان کي چريو بڻائي 2 لک روپيو هڻي آياسي. نڀاڳئو صبح جو جلتي آيا ڪرو ڇو جي پاڻ آهيون ٺڳ. هي وٺ 5000 روپيا توجا زهريلا، هي وٺ ڀتر 5000 روپيا توجا. جيسين تائين ان دنيا ۾ لالچي زنده آهن نه ٺڳ بک ڪڏهن نه مردا، ٺڳ بک ڪڏهن نه مردا. موڳي جي مار، خوابن اچار.